یک بار دگہ ما دروت و درہبات گوشاں وتی عزیزانا کہ مئے گپا اشکننت۔ استاد ہدا بخش بلوچ و استاد زبیر دشتی کہ ہمے برنامہ اش بنگیج کرتا و لوٹنت کہ مئے گپا راج ءِ دیما پیش کننت بہ عنوان یا کہ کسے کہ ہنر ءَ دوست داریت و پن و پنکاری ءَ دوست داریت و آئی واہگ ہمیشی انت کہ برے سن سالے کہ رستگ، اے مئے ازم و مئے ہنر و مئے زانت و مئے وہدے ازم و ہنر و زانتاں در موسیقا و در سنت و آداب بلوچی ءَ زندگ بہ بی و مئے اے دگہ اوبادگاں سر بہ بی۔ ما باید کہ وتی راہ ءَ پیش بگریں۔ کجام راہ؟ ہما راہے کہ مئے پیشیناں پیش گپتا۔ آ مئے پیشینان ءِ راہ کہ پیش اش گپتا، آئی یک چراگے کہ دریا ءِ تہا تو بگوا مثال انت کہ دریا ءِ تہا اے چراگ اوشتاتا و اے دگہ مرکب و لانچ و کشتیانا ایشی ہدایت کنت کہ چہ کجام راہ ءَ برو۔ گوستگینان ءِ کار و کردار بمے مصاحبہ انت کہ ما پانوس انت دریائی کہ اے دگہ لانچ و کشتیان کہ پہ راہ درگیجنت، ہما وتی راہ را دنبال کننت و برن۔ نوں اگر چنانچہ تو بیگ لانچے تو سوارے یا مرکبے تو سوارے تو نورے بگندے دیما، تو ضرور گندے کہ نور منی دیم پہ دیم ءَ پیداک انت یا نہ، ما آئی ءِ دیم پہ دیم رواں، گڑا ہما لانچ ءَ ہما مرکب سوار ءَ آئی ضرور جست کنگ لوٹی دیمے نور ءَ کہ تو چونین ئے، تو چہ کجام پیداک ئے۔ گڑا ہما نور اگر یک چیزے متحرکیں بی، چین کہ حرکت کن، اے گورا آ گورا رو، گڑا تو گوشئے کہ تو وتی راہ را برے درجہ برو، آئی وتی راہ را برے درجہ بروت و آئی تر جواب دنت کہ ما اوشتاتگیں چیزے آں یا کہ ما مرکبے آں۔ بہرحال آیاں وتی راہ گشیناں۔ نوں مئے علم و زانت و ہنر و پن و پنکاری ایشیں کہ ما اے علم و اے ہنر ءَ یک چین سیمسرے نیستیں کہ ثابتیں سیمسرے ببیتیں کہ ما اے سیمسر ءَ چہ مگوزین و عبور مکنیں۔ بنابراین ما اے چیز ءَ گوشت کنیں در وتی علم، فرہنگ و ادب و ہنر ءَ ما وتر ءَ پہ اے گپاں جناں کہ ما توانیں وتی راہ ءَ تغییر دیں۔ آیانی کہ آتا وتی ساز و زیملاں پیش کرتا، آیاں کہ آتا وتی چیزے کہ آیان ءِ کوشست ءِ تہا بوت، آیاں وتی یادگار ایر کرتا، ما آیان ءَ تگلینت نہ کنیں۔ ما آیان تگلینت نہ کنیں، آواں ایر ایں دگنیا ءِ دیما و آیان راج پسند کرتا و راج ءَ آیانی یادگار منتا گوں ریلاں، گوں کیسٹاں، گوں فلماں، گوں تامراں۔ ما بہ عنوان وتی گروہ ءِ گلستانی ءَ کہ من ادا عرض کناں کہ ما گیشتر ہما چیزے را ما گوشیں ما بنگیج کنیں کہ ما آ پیشینان ءِ راہ ءَ را ما بزوریں و دیمترا وتی راہ ءَ را ما درجہ درجہ تگلینیں و بالا ببریں۔ و آیانی نام ءِ زندگ ءَ داشتن، مئی خیال ءَ ہمیشیں کہ ما گوں وتی استادان ءَ ٹوہ بوتگیں، وتی استادان ءَ عزت کنیں، استادان ءَ احترام کنیں، آن تکریم کنیں و ہما طور چہ وتی اوبادگاں و کسانی کہ لوٹنت علم و زانت و فرہنگ و ہنر ءَ یاد بگریں، کلچر و آداب ءَ را حفاظت کنیں وتی، آیاں احترام و عزت کناں وتی ٹوہترینان ءَ و اے احترام عزت ہمائیں کہ ٹوہترینان ءِ گپا را بزورے۔ ہر وقت یکے وتی پاد ءَ را گیش چہ اندازہ گلیم ءَ دراج بکن، آئی جاگاہے نہ رسیتیں گڑا۔ و ما گوشیں ہردیں تو آدینک ءَ را چارئے، تو آدینک ءَ را چارئے، اے آدینک چیزے کہ دیما بی پیش داری وترا۔ و مئے استاداں چو گشتہ، ہردیں تو یک چیزے، مثلاً سازے، زیملے، عکسے، پوٹوے تو کشے، یا اینکہ تو نقاشی کشے دما، یا اینکہ تو یک مجسمے بوٹے پین کو، یا اینکہ ایشاں فنکاری کارے نا، تانکہ ما موسیقی نہ گوشاں۔ گڑا تو اے موسیقی ءَ برائے مثال تو چو بکن، تو اے وھدی مئے شمئے امکانات ہستیں، ہمے گوانکوک ہستیں، ایشرا تو وتی پنکاری ءَ تو پیش کن، تو یک چیزے بجن، تو باریں ایشرا، گڑا پد تو وت گوش بدار۔ اگہ تو گوش داشت، ترا وت لگت، ترا وت دوست بو، گڑا تو بزان کہ تو وتی راہ گڑا شیں پکا روے۔ اگر نہ تو دی کہ ترت کہ دوست نبی گڑا دگرا ہما دوست نبی کہ گوستگیں مئے مردم گوشتا چیزے کہ پر وت پسند نہ کریت، پہ دگرا پسند مکریت۔ و ما اے کاروانا کہ واجہ خدا بخش و واجہ زبیر دشتی مارا کمک کتنت کہ ما وتی گپا دنیا پیش کنیں، بزاں ما باز قدردانیں، ای شعر ما باز باز گوشتہ و مارا امیت ہستیں چہ وتی راجا کہ مارا بہرحال در ہمے راہا کمک کننت۔ اصلی ہبر ایش انت۔ و ما تانکا ایوک ءَ بہ یک ملکے کہ مردم تنگ دستی آماچ ببیں، یا کہ آیان بیکار ببیں، آیان دگہ واصل مبیں پہ دگہ چیزے، گڑا آیان چہ لاپ کپیں، مردمان ہرکا وتی لاپ گلامی تلاش انت۔ واجہ من جست کو، واجہ زبیر دشتی ءَ، کہ واجہ گڑا ایشی کہ تو گوشئے کہ پلان ملک مئے زہیری پچے پیش نہ رپتہ، یا کہ مئے علم و مئے زانت پچے پیش نہ رپتہ، ایشی سبب چی بیتہ؟ نو مردم چی بگوشی؟ تو بچار ما بلوچستان تہا یا اے گور بلوچستان، آ گور، ہر گور کہ نشتگیں، ما گیشتر وتی ہمے گریبی و ہمے لاپ گلامی تلاش انت۔ اگر یکی درہچی ہست، یکی زمینی ہست، یکی بزان کہ میری، یکی بزان بازرگانی و بہرحال باپاری، مثلاً، گڑا یا اینکہ ڈرائیوری، یا اینکہ بزان کہ کاسبی، یا انچیا کہ ہچو کار نی، انچیا پنکاری، انچیا بزان کہ جاگہ یک سامانی جوڑ کن کہ ایدگہ مئے براتاں آ سامان استفادہ کناں۔ گڑا ایشان مئے ملک ءِ تہا ہر یکے نامے ہستیں، نیمونے ہستیں۔ گوشتی پلانی بچارے کہ پلانی استائی یا پلانی مثلاً آئی چینے کہ تہتگ جوڑ کن یا آر بچارے کہ برای مثال کاپائی ہستیں یا یک پلانے دکاندارے۔ گڑا مارا چے گوشیں؟ مارا گوشیں گوشی پلانی پچے سروزی، پلانی سازی۔ ایشرے نام ءَ پروات مئے ملکان تہا ما بار بار گوشتا کہ ایش کہ گوشتی پچی پیش نہ رپتا، پچی پیش رپت نہ کن۔ باز انچیں واجہ ہستیں، انچیں بزرگوار ہستیں کہ بلکن ہمے فن ءَ آرا بلکن ملگی گڑا یک نامی و نیمونے، مثلاً کہ مئے ہمے فنکار و ہنرمند ہمشرا بلکن خدای نکردہ استفادہ بکنت کہ باعث دل شکستگی بیت مئے ہنر زانت ءَ، مئے ہنرمند ءَ۔ و ما انچیں جاگہے بلکن مارا نہ بوتگ کہ مارا بوانیننت۔ اے چیزے کہ رستگ سینگ بہ سینگ رستہ۔ و ہر کسے کہ تلاش سر بہ بی، تلاشی بہ بی، آئی در تلاش بہ بی، و آئرا، آئی بزاں پٹ و پول کنوکی بہ بی، گڑا آئی بجاہی رسیت۔ ہر دیم کہ یک شاگردے چہ استاد وت یک چیزے بلوٹی، گڑا استاد آئرا بزاں پیش داشت کن۔ ہر دیم کہ یکے گوشی شیر بلوٹی بگریپت، نوں شیری دپا دیں۔ تو استاد خدا بخش جان بزاں کہ استاد زبیر دشتی یا استاد خدا بخش، منی گپ ایشی ہیں کہ اگر چنانچہ یکی ٹوہینے مئے واجہاں گوستگیناں نمیرانیں استادان آثار کہ ہستیں، آ پر آیاں وت دگہ خاصیں مثلاً پیج بہ بیت، آیاں وت دگنیا جداگانہ معرفی بہ، اگر چنانچہ مئے پیج ءِ تہا یا صفحہ ءِ تہا یا تاک دیم ءِ تہا ایشی شما یاری چین کنے، آیانی نام نشان مئے نام نشان انت و ما ہرچی داریں چمایاں داریں و منی ہدف ایشی انت کہ منی عزیزاں کسانے کہ گوشن کہ ما لوٹیں کہ وتی ساز و وتی زیملا حفظ کنیں، حفاظت کنیں، ما بوتی ملکاں در حد اندازہ گنایاں ہور ہواریں و ہمکاری کنیں و بازیں علتی ہستیں کہ ما بلکہ نتوانیں وتی تمامیں چیزے کہ لوٹیں یا اینکہ مئے دل ءِ تہا بلکہ زبان ءِ سر یارگ مہ بی یا اینکہ ما شموشتگ، ما ایشرا لوٹیں چہ شما کہ شما گوں صبر و حوصلہ یک یک مئے ہمے گپاں شما جست کنیت انشاءاللہ تا ما جواب بدیں و ہر چیزے کہ مئے برات آئیں ہمایاں کہ گوشاں کہ ما شاگردیں، ہاں، آیانا چیزے کہ ما یاد داتا، آیانا ما قدردانیں کہ آیاں حفاظت کرتگیں و آیاں تلاش کنیں تاکہ یکی تلاش مکن، تاکہ یکی از وت سرمایہ ایر مکن، چہ وت، بہرحال از خود گذشتگی ما ایشین یعنی پیش مداریت، ہچ چیزی پیشا نروت۔ ہما واجہے کہ لوٹی کہ اے کار سر کار کنت، آئی مروچی مئے ملک ءِ تہا تنگ دستیان آماچ انت، من راج ایشرا بزاننت۔ کہ ایشرا پروت خرج ہا، مخارج ہا، بیکاری ہا، و کسانی کہ وتی تلاش انت دگہ کارے، دگہ زندے، دگہ کار کناں، گڑا آیاں منی خیال ءَ چو گیش نہ باں کہ گیش گیوار کناں وتی اے دود ربیدگ کاران ہما پیم کہ شائستہ انت۔ ایشی منی کتی ہبر انت، من شر زاناں، یا اے کاری بی، یا آ کاری بی۔ و مئے راج وت زانت مارا موقعے کہ ما بار بار عرض کرتا، موقعے کہ ما یک کارے موسیقی ءَ دست بجنیں، مئے ہمساہگ و مئے در و گور مارا پہ دگہ چمے بچارنت، گڑا ما اے پیم دود ربیدگ کار گوں ما پیش نہ روتیں۔ اے چی گڑا باز باعث دل شکستگی ما بیت۔ شمئے راج ءِ کمک، شمئے تشویقاں، شمئے بہرحال ہما موقعے کہ تنگ دستی آماچ بیں، بیمار بیں و بیمار ہستیں، اگہ چنانچہ ما بتوانیں وتی گپا بہ شما دگنیا سر کنیں، بہ وتی راج سر کنیں، ہمیشی ٹوہیں گپے۔ اگر راج مارا گندیت، ضرور انشاءاللہ و مارا نہ شموشیت و ما ہم انشاءاللہ تا دستیں برسی، توانیں ببیتیں، ما اے کار کنگی انت۔ ہمدما شمارا بہ اللہ پاک سپاراں، دگہ اگر چنان جستے پرسی ببیتیں، ما کاروانا دیما برگی انشاءاللہ۔ تا بتوانیں عملی طور پر آ چیزی کہ ما موسیقی سر کار کنیں، وتی کونگیں وہدے ساز و زیملان انشاءاللہ راج ءِ دیما پیش بکنیں کم کم، گڑا کم کم ما وتی کاروانا وشتر ریان کنیں و ہر کسے کہ مئے ملکانی تہا لوٹیت کہ گوں ساز و زیملا الفت بکنت، گوں مئے اے سازے کہ ما گلائشیں الفت کن، گوں ما آئی ءِ ہزمت گزاریں و حاضریں کہ وتی ہزمتاں برایاں برسینیں و ہمے ٹیلیفون ءِ بہرحال نمبر و اے دگہ چیزاں مئے ہمدا استاداں پیش کرتا۔ انشاءاللہ کہ شما ہم ہر کس کہ ہبری بی، کاری بی، جستی پرسی بیت، ما ہزمت گزاریں۔ ما وتی ملک ءِ وت خاصیں خاصیں مارا وتی موسیقیاں ہستیں و ہنچیں ہستیں، بلکہ نہ کہ مئے استاداں باز گوشتگ انت، ہما بلکہ نہ کہ کیسٹ نہ بوتگیں، ضبط نہ بوتگیں، بلکہ ہم یک یک در بیائیں و اے ہم ٹوہیں ہزمتے کہ ما یکے ہم زندگ کرائیں، پر ما ٹوہیں کاری۔ و اگر یک کسی ہما بتوانت، یک نفری، ہاں، یا دو نفرا یا سئے نفرا بتوانت ہمے چیزے کہ ما گلائشیں ہمیشرا انشاءاللہ کہ پہ دیمرئی خاطرا پیش بگیت تو ہمارا دنبال بکن، اے ہم ٹوہیں فخرے مئے نشانے۔ و ما گوں وتی گروہ گلستانی سراوان ما نام بستہ، ایدگہ گروپان ہم ما ہمکاری کنیں و ایدگہ واجہان ہم ہمکاری کنیں و کسانی ہستن کہ نوکی گوں موسیقی گلائش انت، ما گوں آیاں ہم ہمکاری کنیں۔ بنابراین ما ہرگز یک جاگہ وتارا نداشتہ کہ بہ یک محدودہ خاصی، بہ یک دائرہ خاصی، بہ یک کشکی خاصی ما تانکہ وتارا محدود نہ کرتہ، بلے ما لوٹیں کہ مئے گپار دگنیا بشکنت و انشاءاللہ کہ ما بتوانیں پہ وتی قوم و پہ وتی مردماں ہزمت رسانی بکنیں۔ ما شمئے کستر چہ گروہ گلستانی سراوانا عبدالواحد دیواریاں۔ انشاءاللہ وشدل و وشنام باتی۔